بمناسبة العيد الفطر، أتمنى لكل المسلمين الصحة والعافية. نبدأ اليوم بوصف الكمامات. الكمامة أو القناع. الكمامة أو القناع، الهدف من استعماله منع انتقال الغازات أو البطيئات المالئة بالفيروس. وقبل كل شيء، كما تعرضنا في التدابير الأولى، يجب علينا غسل اليدين لمدة على الأقل 20 ثانية، ومن ثم استعمال الكمامة. الكمامة لها عدة متعددة، ومن بينها كمامة جراحة لها وجهين: الوجه الداخلي يكون أبيض، والوجه الخارجي متعدد الألوان أو يكون أزرق. وتحمل طرف 2. يجب علينا قبل ابتدائها فحصها جيدا من الداخل ومن الخارج. ولها جزء علوي الذي يجب علينا لمسه جيدا لكي نتأكد من وجود خيط أو لفيف جيدا من السلك. والسفلي، المنطقة السفلية تكون خفيفة. المنطقة العلوية كسر أو جعل ينحني لكي وضعه على الأنف مباشرة، والجزء السفلي على الذقن. ويكون جيد التصاق جيد بين الوجه والكمام لكي لا يتسرب شيء من الخارج، لكي ما نكونش نقول فيروس. دونك يفو كيما راك تبان. دونك هذا الجزء العلوي بعد الجزء الأيمن والأيسر والذقن. Pour la définition en français, comment mettre mon masque chirurgical? Je me lave les mains, je tourne mon masque dans la bonne direction, bord rigide en haut, face blanche vers moi. J'attache le haut de mon masque, je pince le bord rigide pour l'ajuster à mon nez. J'attache le bas de mon masque pour le retirer. Je ne touche que les attaches. Je jette mon masque et je me lave les mains. Comment mettre mon masque chirurgical? Pour le masque, comment mettre mon masque FFP2? Donc, c'est la même chose, sont identiques ou idem. 1, 2, 3, 6, 7. Mais pour le 3, je passe les élastiques derrière la tête, de part et d'autre des oreilles. 4. Je vérifie que le masque couvre bien mon menton. Je pince le bord rigide pour l'ajuster à mon nez. Pour la réutilisation des masques non sanitaires. Le cycle, le traitement doit être réalisé dans sa totalité
pour garantir une élimination des virus du type Covid-19, mais également d'autres micro-organismes potentiellement pathogènes. Premièrement, lavage en machine avec un produit lessiviel adapté au tissu. Donc, le cycle comprendra au moins un plateau de 30 minutes à 60 degrés. 30 minutes à 60 degrés. Séchage mécanique, repassage à une température de 120 degrés à 130 degrés. Source au midi. هذه دونك كيف يمكن لنا أن نستعمل الكمامة العادية أو الطبية. يجب علينا قبل كل شيء هو التعليم. عدم البصق على الأرض. المسافة بينك وبين المحتمل المصاب الحيطة والحذر. دونك و سي ان اكت سيفيزاسيونيل. دونك الانسان يكون مش عارف يكون واعي بخطورة هذا الفيروس. لا عزة إلا بالشباب الراقي الناهض عزمات والأخلاق الثائر متفجر الدفاق لولاه لم تشمخ جبال بلاد. إليا أبو مام. وقال النبي موسى عليه السلام في مناجاته: إلهي من أحب الناس إلي؟ قال: عالم يطلب علما. الأمثال في القرآن. وأتمنى لكم عيد مبارك سعيد. السلام عليكم ورحمة الله.